بسم اللہ الرحمن الرحیم۔ نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين۔ عزیزانِ محترم، مدینے پاک دے رہݨ والا ہک یہودی اتے رب کرم فرمیندے۔ یہودی میݙے مصطفیٰ دے در تے بھڄ آندے، عرض کریندے، یا رسول اللہ، یا حبیب اللہ، سوہݨا مہربانی فرماؤ چا، میکوں کلمہ پڑھاؤ چا، میݙی جان جہنم دی بھا توں چھڑاؤ چا۔ میݙا محبوب کرم فرمیندے، کلمہ پڑھیندے، چھک سینے نال لیندے، رب اوندے اتے رحمتاں چا فرمیندے۔ میݙا محبوب مصطفیٰ وی رحمتاں دا دریا چا وسیندے۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ رب فرمیندے، میݙا محبوب رسول وی ہے، رحمت للعالمین وی ہے، عالمین دے اتے رحمتاں وسیندے، رب جیڑھے ویلے کرم کریندے۔ ورحمۃ للمؤمنین، مومنین دے اتے وی رحمتاں کریندے۔ جیڑھا بندہ میݙے محبوب مصطفیٰ کوں رحمت للعالمین، رحمت للمؤمنین تاں فرماوے، پر رحمت للعالمین دے اتے سر ہلاوے، سمجھائے او پکا شیطان ہے، او نامراد انسان ہے۔ سمجھائے او پکا شیطان ہے، او انکاری قرآن ہے، او نامراد انسان ہے۔ میݙے مصطفیٰ دا غلام گھر جو آندے، جیویں میݙے مصطفیٰ فرمایا ہا، اونویں کریندے۔ میݙے مصطفیٰ دا غلام گھر جو آندے، میݙے مصطفیٰ جو ایویں فرمایا ہا، اونویں نیکیاں اتے عمل کریندے۔ شیطان اس اصحابی دے شریر دے اندر شر چا گھتیندے، اتنا درد چا گھتیندے، اصحابی دے کنوں برداشت نہ درد تھیندے۔ میݙے مصطفیٰ دے کول غلام آندے، عرض کریندے، یا رسول اللہ، یا حبیب اللہ، جݙݨ دا سوہݨا میں کیتا قبول اسلام ہے، ہوں ݙیہاڑے توں لا کے اڄ تک سوہݨا درد کیتا میݙا نقصان ہے۔ میݙے محبوب فرمایا، مونجھا نہ تھی میݙا غلام۔ میݙے مصطفیٰ فرمایا، مونجھا نہ تھی میݙا غلام، کرم کریسی آ رب رحمان۔ میݙے محبوب فرمایا، ست واری بسم اللہ الرحمن الرحیم، ترے واری الاویں، ست واری ایہا دعا پڑھ سݨاویں۔ اعوذ بعزت اللہ وقدرتہ من شر ما اجد و احاذر۔ میݙے مصطفیٰ فرمایا، ست واری ایہا دعا پڑھݨا تیݙا دم ہوسے۔ رب دا ہوں ویلے شفا ݙیوݨا کم ہوسے۔ میݙے مصطفیٰ دا غلام گھر جو آئے، جیویں میݙے مصطفیٰ فرمایا ہا، اونویں کر کے ݙکھائے۔ اپݨی درد والی جا تے ہتھ پھریندے، اوہا دعا پڑھ کے دم کریندے، رب ہوں ویلے شفا چا فرمیندے۔ عزیزانِ محترم، دوستو، بزرگو، او اصحابی اپݨے گھر والاں کوں وی ݙسیندے، پرایاں کوں وی یاد کریندے۔ جیڑھا میاں سوہݨا، میں اے تاں تہاکوں ݙساں، مدنی ذیشان دا فرمان ہے۔ اے تاں مدنی ذیشان دا فرمان ہے، جیڑھا کیتا میں تہاݙے سامݨے بیان ہے۔ میݙا تجربہ وی سݨ، جیڑھا کوئی میݙے کول آندے، اپݨا ہتھ درد والی جا تے چا پھریندے، کرمانی 70 واری ایہا دعا ݙیندے، رب ہوں ویلے شفا چا فرمیندے۔ میاں تساں وی ایویں کراہے، ست توں یا 70 واری پڑھائے، پڑھݨا تہاݙا کم ہوسے، شفا ݙیوݨا اس رحیم کریم دا دم ہوسے۔ اے جیڑھی میں دعا تہاݙے سامݨے پڑھی ہے، موطا امام احمد، موطا امام مالک، مسلم شریف اور باقی کتب جات دے اندر موجود ہے۔ وما علینا الا البلاغ المبین۔